السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون۔ وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گوہار ءُ چک ءُ اولاداں۔ پیسری آیتانی تہا ما شما دیست کہ اللہ رب العزت ءَ پیش داشت کہ چیزے کہ خدا جوڑ کرتہ ءُ شما آرا پہ وت لہتے حلال ءُ لہتے حرام قرار دئیت، ایشی دلیل چی؟ نوں فرمان کن کہ وما ظن الذين يفترون على الله الكذب، آ ہم کدیں؟ يوم القيامة۔ چی خیال ہے ہما کسانی کہ ادا اللہ ءِ حکم ءُ قانونانی خلاف شتگاں، اللہ ءِ کلام ءُ آئی رسول ءِ آورتگیں شریعتش مان نیاورتہ، قیامت ءِ روچ ءَ چے خیال انت آیانی کہ گناہاں بایدیں چے بہ بیت یا گناہاں چے بیت؟ آ چیزے کہ گناہاں قیامت ءِ روچ ءَ بیت، آیان ءَ ایشی اندازہ نیست۔ بلے اگر اللہ ءِ کلام ءَ آ حالات ءُ حقیقتاں ظاہر کرتہ، گڑا چہ ہمدا انسان وتی ہوش ءُ گوشاں پچ کنت۔ اودا پدا فلا تلوموني ولوموا أنفسكم ءِ نوبت کہ اگر بارا شیطان ءِ کوپگ ءَ لڈی۔ آ خبر تو بل ادا پچا کہ إن الله لذو فضل على الناس، اللہ ءِ مہربانیں ذات وتی بندیانی سرا فضل ءُ مہربانی کنوکیں، شما انگت جہنم ءِ راہ ءَ گچین کنے پہ وت۔ اللہ ءِ فضل ءُ کرمانی حد ءُ حدود ءَ را کس ءَ نہ دیستہ کہ کجا روت ءُ خلاص۔ ءُ انگت شما رویت گچین کنے ہما عمل ءُ ہما راہ کہ شمئے تباہی ءِ راہ۔ اللہ ءِ وہ ہچ خراب نہ۔ اللہ ءِ ہچ کارے خراب نہ۔ خرابی ءِ دیم گوں شما ہے۔ اللہ فضل ءُ مہربانی یعنی واہند ہے کہ ہمے فرعون، ہمے نمرود، ہمے دجال، ہمے شداد، ہمے ایدگی، ہمے ایشانی پیمیں ہر دور ءُ ہر زمانگ ءِ انسان وتی وقت ءَ پورے کنت نوں گوں اے تمام گناہاں دمان پہ دمان نگیرت ءُ گردنے نہ پروشی۔ وار ءُ فرصتے دو۔ اے دنیا ءِ تہا اللہ ءِ فضل ءُ مہربانی۔ ءُ آخرت ءِ تہا اللہ ءِ فضل ءُ مہربانی کہ اکدریں بلاہیں جنتے اللہ ءَ جوڑ کرتہ۔ اے جنت ہم پہ ہمے انسان آئیں، اے جہنم ہم پہ ہمے انسان آئیں۔ اے انسان ءَ را ہدیناہ النجدین، اللہ ءَ گوشت، دوئیں راہانی راہ و منزل دوئیں ترا پیش دارگ بوتگ۔ کجامی کہ گچین کنے ہمود روئے۔ گڑا اللہ ءِ فضل و مہربانیانی بنیاد ءِ سر وت جنت ءِ گورا ببر۔ اللہ رب العزت پہ ہما کسی کہ جنت ءِ نعمتانی متمنی انت و جنت ءِ نعمتانی شوقین و واہگدار و دلمانگ و متمنی انت و اللہ ءِ بندگی ءَ پہ ہمے خاطرے کنت کہ اللہ آرا جنت بدنت، ہم اللہ آرا جنت دنت۔ اگر یک انسانے اللہ ءِ بندگی ءَ کنت، چہ جہنم ءِ ترس و چہ جہنم ءِ آس ءِ بچگ و چہ اللہ ءِ قیامت ءِ قہر و غضبانی شکار نہ بوگ ءَ، اشرا ہم اللہ جنت نصیب کنت۔ و اگر یک انسانے اللہ ءِ بندگی ءَ کنت، خاص پہ اللہ ءِ حب و محبت ءَ، اشرا ہم اللہ جنت نصیب کنت و چہ جہنم ءَ رکینیت و نجاتی دنت۔ گڑا تو وتی راہ پہ جہنم ءَ پرچہ برے منی آدم؟ ولكن أكثر الناس لا يشكرون۔ گیشتریں مردم ہمایاں کہ اللہ ءِ شکر ءَ نہ گراں۔ انقدر آسانی، سبحان اللہ، و انگت اللہ ءِ خلاف ءَ۔ یک، و تئی پیغمبر، تئی مسلمان، کافر، منوک، نہ منوک، تمام سہی بہ۔ وما تكونوا في شأن، ہر حالتی ءِ تہا تو بہ بئے، او پیغمبر، او امتی۔ وما تتلو منه من قرآن، و چہ اللہ ءِ کتاب و کلام ءَ چے کہ بوانے۔ ولا تعملون من عمل، و ہر عملے و ہر کارے کہ بکنے، شر یا گندگ، إلا كنا عليكم شهودا۔ چہ اے حالت ءَ ہچ اے پیمیں حالتے نہیں کہ چہ اللہ ءِ نظر ءَ چیر بہ بئے۔ اللہ ءِ بندگی ءِ تہا ئے، نماز ءَ ئے، قرآن وانگ ءَ ئے، سرہائی ءَ روگ ءَ ئے، واب ئے، تو واب ئے ترا وتی سد و سمانے، لیکن اللہ ءِ نظر سک۔ إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه۔ اے تمام حالتانی تہا کہ شما کہ ہنچو داخل بے تو رویت، چہ اول تا آخر اللہ ءِ نظر ءِ چیرا ایت۔ وما يعزب عن ربك، و چیر نبی چہ تئی رب ءَ، من مثقال ذرة في الأرض ولا في السماء۔ اے پراہیں آسمانانی تہا، اے زمین ءِ تہا جلگہ و پراہگ و جہل و دراجین ءِ تریچکے، تریچکے، ذرہ ای چیر بوت نہ کنت۔ و آئی بل، ولا أصغر من ذلك ولا أكبر، نہ چہ تریچک و ذرہ ءَ کستریں چیزے گار بی، نہ مستریں چیزے۔ یعنی چیزے آرا کہ وجودی بہ بی، تریچکی بو یا کمتر، تریچکی بو یا گیشتر، اللہ ءِ نظر ءِ چیرا انت۔ و اللہ نہ ایوک کہ نظر ءِ چیرا انت، آئی ہوریا، إلا في كتاب مبين۔ اے اللہ ءِ یک ظاہریں کتابے ءِ تہا اے تمامیں چیز موجود و ہست۔ ہنچیں کتابے کہ اللہ ءِ علم ءِ تہا ہست و ایر انت و پدا وقت ضرورت ءَ ہما کتاب ءَ اللہ رب العزت انسان ءِ جند ءِ دستا ہم دنت کہ اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا۔ پمشا فرمان کا، فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ وتی سودا بدار، وتی راہ ءَ تچک و راست کن۔ کجے گورا؟ جنت ءِ گورا و اللہ ءِ رضا و رحمتانی گورا کہ إن الله لذو فضل على الناس۔ اشی و انگت او بنی آدم، تو جہنم ءِ گورا کرے گڑا وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة۔ گڑا چی خیال کندا کہ گناہ اودا چی بی؟ اودا ہما بی کہ گوں پیسری نہ بوتا، گوں فرعون و فرعونی تب و فرعونی راہ و رہبندانی روکاں چی بوتا، گوں تو ہما بی۔ بہترین کہ وتی راہ و رہبنداں ہمدا بدل۔ گوں ہمدا کہ مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.